مٽيء کي سجائڻ وارا سنڌي. مٽيء کي سون بڻائڻ وارا سنڌي. مٽيء کي سون بڻائڻ وارا سنڌي. آنڌيء ۾ جوت جڳائڻ وارا سنڌي. آنڌيء ۾ جوت جڳائڻ وارا سنڌي. معزز مهمانو، پيارو ڀاء، پيارا ڀائرو ۽ ڀينرون ۽ منهنجا دوستو. سنڌي ايسوسيئيشن طرفان توهان سڀني کي چيٽي چنڊ جون لک لک واڌايون ۽ اڄ جي ان شام جي جلسي ۾ توهان سڀني جي دلي آجيان آهي. سنڌي ايسوسيئيشن جي هميشه اها ڪوشش پئي رهي آهي ته جيتري قدر ٿي سگهي سنڌي سنسڪرتي ۽ سڀيتا ۽ ڪلچر کي قائم رکندا اچون ۽ ايندڙ پيڙهيء کي ان کان واقف ڪندا ڪرائيندا اچون. 1947 جي ڀينڪر ورهاڱي کان پوء سنڌين ڏاڍي ڏاڍا ڪشٽ ڪڍي جفاڪشيء سان پاڻ کي پيرن تي بيهاريو آهي. پاڻ وسائڻ کان پوء باقي پٺتي پيل سنڌين سنڌي قوم لاء مندر، ٽڪاڻا، آشرم، ڌرمشالون، اسڪول ۽ ٻيا دان پڃ جا گهڻئي ڪم ڪيا اٿن، جن لاء اسان سڀني کي فخر آهي ته انهن ڳالهين ۾ سنڌين چڱو پنهنجو نالو ڪڍيو آهي. پر ڪنهن به جاتيء جي سڃاڻپ سندس سنسڪرتي، وهنوار ۽ ٻوليء سان ٿيندي آهي. جاتي تڏهن امر رهندي جڏهن ان جي ٻولي امر رهندي. ۽ ٻوليء جي سڃاڻپ آهي ساهتيه، ڪلا ۽ سنگيت. اهي ٽئي اهم ڀومڪا نڀائين ٿيون ٻوليء کي زنده رکڻ ۾. سنڌي ايسوسيئيشن انهي کيتر ۾ هميشه اڳتي قدم وڌائي رهيا آهن ۽ هر سال وانگر هن سال به توهان جي وندر لاء خاص هندستان مان نامي ڪلاڪارن کي گهرايو ويو آهي. اهي ڪلاڪار پنهنجي مڌر آواز ۽ ڪلا سان توهان کي سنڌيء ۾ گيت، غزل ۽ صوفي ڪلام ٻڌائيندا ۽ انهن سڀني جي اڳواڻي ڪري رهيو آهي اسان جو ڀاء ٺاڪر چاولا ۽ سندس ڌرم پتني پارو چاولا. هن جلسي کي ساڪار ڪرڻ لاء اسان کي گهڻن ئي هم خيالي جوانن ۽ سنڌيت جي لاء سڪ رکندڙ دوستن دل کولي مدد ڪئي آهي، جنهن لاء اسين بيحد بيحد تهه دل شڪر گذار آهيون. هڪ هڪ جو نالو وٺڻ هن وقت مناسب ناهي، ڇاڪاڻ ته لسٽ ڏاڍي وڏي آهي، پر سندن يوگدان بنا هي جلسو عملي جامو بلڪل نه پائي سگهي هان. هڪ دفعو وري به انهن دوستن لاء مهرباني ۽ اميد اٿم ته اڳتي به ائين ئي اسان جي همت افزائي ڪندا رهندا. اميد آهي ته اڄ جو هي پروگرام توهان کي پسند ايندو. ۽ هاڻي مان ڀاء ٺاڪر چاولا کي چوندس ته هن پروگرام جون واڳون وٺي ۽ پروگرام جي شروعات ڪري. جئي جهولي. دوستو اڳئين سال به مان ساڳيو آهيان باقي ڪلاڪار سڀ نوان وٺي آيو آهيان. اڳئين سال چيو ويو هو ته 35 سالن کان گهٽ عمر وارا ڪلاڪار کي همٿايو وڃي ۽ مون کي هن جي اها صلاح ڏاڍي وڻي، ان ڪري اهڙا ئي ڪلاڪار وٺي آيو هوس. اڄ، اڄ جي ٽهي، اڳين ٽهي سڀني کي ملائي هتي وٺي آيو آهيان. توهان کي انهن ڪلاڪارن جي واقفيت ڪرائي ڇڏيان ته ائين نه ٿئي جو ڳالهه ئي وسري وڃي ته ڪير اسان سان گڏ آيو هو. ڪيترا پڇڻ چاهيندا آهن نالو گهٽ ۾ گهٽ خبر پئين. شروعات ٿا ڪريون جيڪو ويٺو آ. ڳالهه ئي شال پائي. اڄڪلهه اهو لڳو ائين ٿي ويو آهي جنهن ڪو شال پائي معنيٰ ڪلاڪار سڀ پائيندا آهن بامبي ۾ ته ائين ٿي پيو اهو آهي اشوڪ جين جيتوڻيڪ آهي راجسٿان جو ڪلاڪار پر سنڌين سان هيدرن سان مون سان ئي 19 سال کان وٺي آهي ان سان رهي اڌ سنڌي ٿي ويو آهي ڳائي به سگهي ٿو سنڌيء ۾ سمجهي به سگهي ٿو. ۽ جتي به بامبي ۾ محفلون جيڪي به آهن گهڻو ڪري هي انهن وٽ پهچندو آهي. انهن ۾ گهڻي ۾ گهڻيون سنستائون سنڌي هونديون آهن. اهو اشوڪ جين. ان کان پوء ٻي ڪلاڪار ويٺي آهي سا اما لالا، دهلي جي ڪلاڪاره. ڪان موتيار اسان جو سنگيتڪار هو، ان وٽ سکي آ. پر جنهن کي به سکڻو آ اهو ڪٿان به سکي سگهي ٿي. مشهور ڪلاڪاره دلي جي اما لالا ڪيترين سنسٿائن سان هوء مليل آ. تنهن کان پوء آهي پايل بٺيجا. جيڪي ڪلاڪار سنگيت جي سکيا وٺن ٿا. انهن کي مان وڌيڪ پسند ان ڪري ڪندو آهيان ته انهن جو بيس ته ٺهيل هوندو آهي سنگيت ۾. هيء هينئر اڳ ۾ به ڪنهن کان ٻين کان به ورتي هوندي سنگيت جي جيئن هينئر مهيش چندر کان وٽ وڃي سکندي آهي ان ڪري ان جو بيس ٺهي ويو آهي، ٺهي پيو، باقي ته سڄي محنت آهي. جيڪڏهن محنت نه ڪندا ساڳيو ڪلام 15 دفعا نه ڳائيندا ته اهو ڄمندو ئي ڪونه. هيء ننڍي ڪلاڪاره، ننڍي ۾ ننڍي جيڪي آيل هتي ان ۾ ننڍي ۾ ننڍي لڳي ٿي، آهي به. هن کي خاص ان ڪري چونڊ ڪئي آ ته ٿورا ماسٽر چندر جا سولا سولا ڪلام جيڪي اڳ ۾ ئي توهان ٻڌا هوندا ڪٿي نه ڪٿي، اهي توهان کي ٻڌائي. ڪي ڏکيا ڪلام ٻڌڻ ۾ ٿوري تڪليف ٿي ٿئي پر اهي ماستر چند جا، دادا رام پنجواڻيء جا جيڪي ڪلام آهن، رانجهن جا، اهي سولا آهن. بلڪل بلڪل ننڍي ۾ ننڍا لفظ هوندا آهن ۽ سولي ۾ سرس لفظ ڪير به سمجهي سگهي. اها آهي پايل ۽ ان کان پوء جهوني ۾ جهوني ڪلاڪار. پارو چاولا، ماسٽر دادا رام پنجواڻيء سان گهڻي ۾ گهڻو وقت جنهن گذاريو سنگيت محفلن ۾ اها هيء آ. چون ٿا هن جي مٿي ۾ اهڙو ڪو ڪمپيوٽر فڪس ٿيل آ جو هڪ دفعو ڪجهه به فيڊ ڪيو ته وسرندو نه ڀلي ڪنهن جو جنم جو ڏينهن هجي. هڪڙو اسان جو فيملي ڊاڪٽر هو، ان کي اچي شڪ پيو ته آخر هن جي مٿي ۾ آهي ڇا؟ جيڪا ته ڳالهه ڊاڪٽر جو برٿ ڊي آهي، ان کي هن کي هي ڇو ياد ڪري؟ سوال ئي ڪونهي، ضرورت ئي ڪونهي. پر ان جنهن ڏينهن ڪنهن به ڪلاڪار جو جنم جو ڏينهن هوندو آهي ته صبح جو ستين بجي اٿي مون کي ٻڌائيندي آهي اڄ هن جو جنم ڏينهن اٿئي، اڄ هن جو جنم ڏينهن اٿئي. ڪڏهن وفا جو ڪهڙو ڏينهن آهي، دکايل جو ڪهڙو ڏينهن آهي، سڀ هن کي خبر. جي مان وساري ويس ته ٻي ڳالهه آهي، نه ته جيڪڏهن فون ڪيو ته هو وائڙو ٿيندو، هن کي ڪيئن خبر پئي؟ نه ڄاڻ ته هن جي پٺيان هيء ٿي ٻڌائي، مون کي نه ياد پوندو آهي ڪنهن جي، مون کي پنهنجي خبر نه پوندي آهي جنم ڏينهن ڪڏهن آهي. ٿي ويندو آهي پوء خبر پوندي آهي. سو چيائين ڪنهن ڊاڪٽر آمريڪا مان اچڻو آهي، ان کي توکي سرچ ريسرچ ڪرائي پڇون، ان کي ڏيکاريون تنهنجو مٿو ته آخر ۾ ڇا آهي هن مٿي ۾. مون ڇڏيو يار هڪ ئي ٻي ڳالهه ٻڌائي ڇڏ ته وري ٻئي لفڙي ۾ مان پئجي وڃان. جيڪو ياد ٿو سٺي ڳالهه آ. دادا رام پنجواڻيء سان به هميشه ان ڪري هوندي هئي ته هن کي وسري ويندو هو ته هي ٻڌائيندس هن کان پوء هي ڪلام آهي، سٽ هي آ، لفظ هي آ. ۽ پنهنجي ليکي گهڻي ۾ گهڻا سنڌي ڪلام جي ڳالهه آ. هن کي سڀ کان وڌيڪ ڄاڻ آ. ڪلام جي لفظن جي ڪٿي به ڪو ڪلاڪار غلطي سان هڪ لفظ غلط ڳايو ته هن جي مٿي مان ٺڪاء نڪري ويندو آهي. چاهيندي نه چاهيندي هن کي چونڊي پائيندي آهي يار ائين نه ڪر هي لفظ هي برابر آهي. انهيء ڪري ايڏي سنڌستان ۾ مشهور آهي جو ڪنهن کي به ڪو ڪلام پڇڻو هوندو آهي يا لفظ جي ڪليفڪيشن وٺڻي هوندي آهي ته هن کي فون ڪندا آهن. هي آ پارو چاولا. ان کان پٺيان ويٺو آ فل سوٽ ۾ وجي لالواڻي. ڀلي ڪنهن به هن کي نه ٻڌو هجي. هن کي پنهنجي پارٽيز آهن، پارٽي آ. هاڻي ته هزارن ۾ ٿا وٺن، سون جون ته ڳالهيون گذري ويون. پر مون سان ڪنهن به ڪلاڪار جو اهو رشتو ناهي، پيسن جو نه، بلڪل نه. ڪجهه نه ڏيس تڏهن به چوندو مان ڪڏهن اچان وري. ۽ هي اهو وجي لالواڻي سٺو ڳائيندڙ آ، ڄاڻ اٿس، سکيل آ، انهي ڪري اهو هيستائين پهتو آ. ان کي پاسي ۾ آ ڀڳت سنجو مٿي ٿي مٿي مٿي ٿي هي ننڍو ڏسڻ ۾ ايندو. هن وقت ينگيسٽ ڀڳت آ. ننڍي ۾ ننڍو پهريون دفعو پاسپورٽ تي ٺپو هڻايو آ ۽ انهي ڪري اسان کي اڍائي ڪلاڪ ٻاهر ويهڻو پيو ايئرپورٽ تي ته ڇڏڻس ئي نه پيا. پهريون دفعو نئون پاسپورٽ کڻي اچڻ مصيبت آ. ۽ انهن ڳالهين ۾ مان جوکو کڻي وٺندو آهيان، رسڪ کڻي ايندو آهيان ته جيستائين نوان نوان ڪلاڪار ٻاهر نه نڪرندا ته اتي ئي بيٺا هوندا، ڪي نڪرندا ئي ڪونه. جيڪي ڀڳت، جيڪو مان چوان ٿو بلڪل 100% سچ ٿو چوان، جيڪي به هندستان ۾ ڀڳت آهن يا هئا، انهن کي جيڪڏهن اسان سيتا سنڌو ڀون ۾ دادا رام پنجاڻي جي ڪلا گهر ۾ نه گهرايون ها ته هو اتي ئي ويٺا هجن ها جتي هجن. هاڻي به اٿن، جيڪو راجڪوٽ ۾ آهي سڄي گجرات ۾ ويندو آهي، ننڍن ننڍن ڳوٺن ۾ ڀڳت ڪندو آهي، پئسا ڪمائيندو آهي، سڀ ڪجهه ڪندو آهي. پر انهن کي بامبي جهڙي شهر ۾ ڪوئي نه گهرائيندو آهي، نه ڪو ڪنهن آستان تي وڃي سگهندا آهن. سڀني پارٽيز جا پنهنجا پنهنجا ڪلاڪار مقرر ٿيل آهن، اهي ايندا آهن، اها خبر هوندي آهي، پهرين ئي خبر هوندي آهي ڪير اچڻو يا ڪير هوندو، پر اسان وٽ اهو ابتو ڪم آهي. هي گهر سڀني جو گهر آهي. دادا رام پنجواڻي ٺاهرايو انهي ڪري آهي ته جيڪي به سنڌي ڪٿي به رهندڙ هجن، انهن کي مان ملي، شان ملي، خاص ڪري ڪلا ۾ انهن کي اسٽيج ملي. اسين ڳوليندا آهيون نئون ڪلاڪار ڪٿي آهي، جنهن جي ايڊريس اسان وٽ نه هجي، ڪنهن کان نه ڪنهن کان ڳولي وٺي ۽ پوء ان کي به گهرائيندا آهيون. هڪ ڪم ڪندو آهيان ته هڪ ڪلاڪار کي گهرائي ته ان جي پٺيان هڪ ٻيو مضبوط ڪلاڪار رکي ڇڏيندو آهيان. سمجهه ان جو نٿو ڄمي، نٿو لڳيس ان جو ته انهي مهل ان کي ريپليس ڪري ڇڏيندو آهيان. پر هو ته اسٽيج تي آيو، هو انهي ۾ خوش آهن ته اسان کي اتي آڻڻ ته ڏيو، اتي ويهڻ ته ڏيو، ڳائڻ ته ڏيو ۽ جيڪڏهن ائين نه ڪيون ها ته اسان کي ٻيا ڪلاڪار ڪٿان اچن؟ سوال ئي ڪونه ٿو ٿئي. هينئر چيٽي چنڊ جي ميلي ۾ ڪنهن وٽ ڪلاڪار اويليبل ڪونهن. مون وٽ چار چئن هنڌان دعوت هئي اتي ئي هندستان جي شهر ۾ ڪو راجڪوٽ ۾ گانڌيڌام ۾. مون چيو مان اڳ ۾ ڪمٽ ڪري چيو آهيان دادا لال هرداساڻيء کي نوتن توڏڻي کي. هڪ دفعو ڪنهن کي ها چيم ته وري ٻيا ڦريندو ناهيان ڀلي ڇا به ٿي وڃي. دبئي وارن ڪوٽ مون چيو نه جن کي پنهن جنهن چيو ان کي ها ڪئي پئي انهن سان. ۽ ڪيترا ڪلاڪار نٿا ملن هينئر. اتي جيڪي اڄ ڪلهه ٻه ٻه ٽي ٽي پروگرام ٿا ٿين، جوڌپور ۾ ٽي پروگرام، جئپور ۾ ٽي پروگرام، بامبي ۾ 10 پروگرام ۽ ساڳيا ساڳيا ڪلاڪار ڪٿي وڃن، ٻنهي تان نه وڃي سگهندا. تو دوستو هي آ ڀڳت سنجو، ننڍي ۾ ننڍو ڀڳت. آواز ۾ دم اٿس، ڳائي سگهي ٿو، ياد اٿس، ياد ڪري سگهي ٿو. وديا ورتي اٿئين، سکي پيو، اڃا به سکي ويٺو. ۽ جيڪڏهن هڪ دفعو هن کي ٻاهر آندوسين ته هن کي پنهنجي همٿ اچي ويندي ۽ مضبوط ڪلاڪار پيدا ٿي سگهندو. اهڙي اميد آ ۽ ان اميد سان ئي انهن سڀني ڪلاڪارن کي اسين کڻي پيا گهمون. ڳاڙهي شرٽ سان ويٺو آ مکڻ نالو اٿس. اڳ ۾ به ٻه ٽي دفعا هتي مون سان آيو آ. دبئي ويو آ، سڄي دنيا گهمندو آ. هينئر جنهن پلين مان لهي ٻي پلين اتي ئي چڙهندو، وري ويندو ليگوس. چيٽي چنڊ جي ميلي جي ڳالهه آ ۽ ان کان پاسي ۾ آ. هي به سکيل آ ته مان هن جو پيء به سائين شري چوهرمل ڪنهن توهان وٽ گهرايو ته پاڻ وٽ آ. اهي سڀ ڪلاڪارن جون فيمليز آهن. هڪ مان مان ٻئي مان ٻيا ٽئين وري ائين هلي ٿو ۽ پاسي ۾ آ. ڪاشي ناٿ راجپوت جيڪو ڍولڪ تي ويٺو آ. 13 سال اسان سيتا سنڌ ۾ لاڳيتو هر چوڏهين ڏينهن پروگرام ڪندا آهيون ۽ اشوڪ ۽ ڪاشي ناٿ چوڻ بنا فڪس ٿيل آهن اهي اتي پهچي ويندا آهن. راجپوت هوندي به سڀ سنڌي سمجهندو اٿم. رهندو ئي اسان سان ۽ سڀني سان هوندو آهي. پوء مهيش چندر اچي، چندرو آتما هجي، جن کي ٻڌائيندا آهيون ڀئي ڪاشي آهي، چوندا ٺيڪ آهي پوء اسان کي پرواهه ڪانهي. نه ته هميشه ڪوشش ڪري ڳوليندا آهن ته ڪهڙو طبلي تي ڪير آ، ڍولڪ تي ڪير آ، پهرين اها پڇا ڪندا آهن. اهي آهن اسان جا ڪلاڪار جن کي اسين هتي وٺي آيا آهيون ۽ شروعات ٿا ڪريون. ٻي ڳالهه توهان کي ٻڌايان، هي اڄ جيڪو چيٽي چنڊ آ، ان ۾ جهوليلال کي 1000 سال ٿيا آهن، 1000th birth D اٿس چيٽي چنڊ جو هن سال. اسان وٽ 25 تاريخ هو ميلو چيٽي چنڊ جو 25 تاريخ ٿيڻو آ، هتان وڃي 1000 ڏيئا. جوتيون ان جي شان ۾ جلائينداسين سيتا سنڌو بڻ ۾ ۽ ڪلاڪار گهڻو ڪري اهي ئي هوندا اتي ته ٻين کي ڳولڻ ۾ ٽائيم ئي ڪونه مليو آهي. سنڌ مان ڪي ڪلاڪار اچن ها پر انهن کي ويزا اڃا نه ملي سگهي آهي. 1000 تمام وڏي ڳالهه آهي جيڪا جهوليلال جي پڪچر نڪتي آهي اها ڊي وي ڊي ۾ ٽرانسفر ڪري هتي کڻي آيا آهيون. هنن جي چوڻ موجب پنهنجي گهر ۾ آرام سان ويهي ڏسو جهوليلال پيدا ڪيئن ٿيو، ڇو ٿيو، ڇا ڪيائين. خبر ته سڀني کي گهڻي قدر هوندي پر تڏهن به ڏسڻ سان فرق ٻيو ٿو پئي. شروعات ٿا ڪريون. آنڌيء ۾ جوت جلائڻ وارا سنڌي، جيڪو تان گيت توهان جي به ٿوري دير اڳي دفعي ڇپيل هو ۽ گهڻو ڪري اهو ئي اسان سنڌين جو گيت ڪري شروعات ٿا ڪريون، ڪندا آهيون. پيش ٿو ڪري، ليڊ ٿو ڪري اشوڪ جين. غير سنڌي هوندي توهان هن جا لفظ ڏسندا خبر نه پوندي ڪو سنڌي آهي نه سنڌي آهي. عجب کائين ٿا. ٻڌائي ڇڏيان هڪ پروگرام اسان سيتا سنڌ ۾ ڪيوسين سڀ نان سنڌي ڳائڻ وارا هڪ پارسي هڪ مسلمان هڪ مهاراشٽرن هڪ گجراتين چار ڪلاڪار نان سنڌي پر ڪمپلسري ڳائڻو سنڌيء ۾ نان سنڌي ڳائڻو ناهي سڀ سنڌي سڄو پروگرام انهن سنڌيء ۾ ڳاتو ۽ ڪو اعتبار به نه پيو ڪري ڀئي ائين ڪيئن ٿيندو نه ٿيندو اهو هتي توهان کي ڏيکارڻ ٿا چاهيون ٿي سگهي ٿو اهڙا اچار خبر ئي نه پوندي ڪي سنڌي آهن ڪي نان سنڌي آهن. پارسيء به اهڙو ڳايو، مهاراشٽرين به اهڙو ڳايو ته مسلمان ڪلاڪار به اهڙو ڳايو. سڄو پروگرام ٻيو اسان سنڌي ڳاتوسين ڪونه ان ڏينهن، سواء سنڌي نان سنڌين جي طرفان ٻڌوسين ۽ بلڪل ڪامياب پروگرام ويو، ويهڻ بيهڻ جي جاء ئي نه هئي.